ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنى باشلايمىز. بىر لېكسىيەگە چىداشلىق بەردى ما باتىرى. بۈگۈن چىسلاغ 2020-يىل 4-ئاينىڭ 18-كۈنى، ھەپتىگە شەنبە. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. يېڭى، بۇ قانۇن لايىھەنىڭ ئىسمى يېڭى تاجسىمان ۋىرۇسنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغۇچىلارنىڭ ئادالەت سۈرۈشتە قىلىش قانۇن لايىھەسى. قانۇن لايىھەسىدە يەنە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىدە يېڭى تاجسىمان ۋىرۇسنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغۇچىلار ئادالەتنى سۈرۈشتە قىلىش گۇرۇپپىسى قۇرۇش پىلانلاندى. بۇ گۇرۇپپا خەلقئارا تەكشۈرۈشكە يېتەكچىلىك قىلىپ، بېيجىڭنىڭ يېڭى تاجسىمان ۋىرۇس پارتلىغاندا قانداق بىر تەرەپ قىلغانلىقىنى سۈرۈشتە قىلىدۇ ۋە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ تۆلەم تۆلىشىنى تەلەپ قىلىدۇ. سېناتور جوش خاۋلى ئامېرىكا مەتبۇئاتلىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: بىز بىلىمىزكى، ھەقىقىي قىياپەت بۇ ئىش جۇڭگو ھۆكۈمىتى ھېچنېمىنى بىلمەيدىغان تاسادىپىي ۋەقە ئەمەس. شۇڭلاشقا بىز ھەقىقىي قىياپەتنى ئىزدەپ تېپىشىمىز كېرەك ۋە ئۇلار، يەنى جۇڭگو ھۆكۈمىتى مەسئۇلىيەتنى ئۈستىگە ئېلىشى لازىم. مېنىڭ قانۇن لايىھەم بۇ دۆلەتتە، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرىدا يېڭى تاجسىمان ۋىرۇسنىڭ تەسىرىگە ئۇچرىغان ھەر بىر گراژداننىڭ بېيجىڭنىڭ ئۈستىدىن ئەرز قىلىشىغا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۈستىدىن ئەرز قىلىشىغا رۇخسەت قىلىدۇ، دەپ كۆرسەتتى سېناتور جوش خاۋلى. ئامېرىكا قوشما شتاتلىرى نۆۋەتتە ئىككى گۇرۇپپا ناھايىتى زور جۇڭگونىڭ ئۈستىدىن ئەرز قىلىش گۇرۇھى بار. باش شتابى فلورىدا شتاتىغا جايلاشقان بېرمان قانۇن گۇرۇپپىسى جۇڭگونىڭ ئۈستىدىن ئەرز قىلىش ئوتتۇرىغا قويدى. بىرىنچى قېتىملىق ئەرز قىلىشنى 3-ئايدا يېڭى تاجسىمان ۋىرۇس ئۆپكە ياللۇغى زىيانكەشلىكىگە ئۇچرىغۇچىلار ئوتتۇرىغا قويدى. ئىككىنچى قېتىم ئەرز قىلىش دېلوسىنى دوختۇرخانىلاردا ساغلاملىق كەسپىي خادىملىرى 4-ئايدا ئوتتۇرىغا قويدى. بۇلار جۇڭگو مۇداپىئە كۈرەش ئەسۋاب ئۈسكۈنىلىرى بويىچە بېسىمدارلىق قىلدى دەپ ئەرز قىلدى. بۇ دېلونىڭ ئادۋوكاتى مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ ھەرىكەتلىرى كەچۈرۈم قىلىش قانۇنىنىڭ سىرتىدىكى سالاھىيەتكە مۇۋاپىق كېلىدۇ. بۇ يەردە سېناتور جوش خاۋلىنىڭ قانۇن لايىھەسى دەل ئىگىلىك ھوقۇقلۇق كەچۈرۈم قىلىش ھوقۇقىنى دۆلەتنىڭ، ئىگىلىك ھوقۇقلۇق دۆلەتنىڭ كەچۈرۈم قىلىنىش ھوقۇقىنى تارتىپ ئالىدىغان قانۇن لايىھەسىدۇر. شۇڭلاشقا قوللىغۇچىلار شۇنىڭغا ئىشىنىدۇكى، بۇ ئىش ئامېرىكىدا زىيانكەشلىككە ئۇچرىغان مىڭلىغان ئامېرىكىلىقنىڭ ئادالەتكە ئېرىشىش پۇرسىتىنى ئاشۇرىدۇ. كېڭەش پالاتاسى يەنە كۈچ ئۇلاپ، جۇڭگونىڭ ئۇچۇرلارنى بېسىپ قويۇش قىلمىشلىرىنى ئېمبارگو قىلىدۇ. مۇشۇ ھەپتە قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، بېيجىڭ ھۆكۈمىتى ئەمەلدارلىرىنى ئېمبارگو قىلىشنى تەلەپ قىلغۇچىلار ئىچىدە تېكساس شتاتىدىكى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى، كېڭەش پالاتا ئەزاسى تەد كرۇزمۇ بار ئىدى. ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى تەد كرۇز مۇنداق ئېلان قىلدى: جۇڭگونىڭ تېببىي ئىلىم ئۇچۇرلىرىنى سېنزور قىلىشى ۋە يوشۇرۇشىنى ئاخىرلاشتۇرۇش قانۇن لايىھەسى ئېلان قىلدى. مەزمۇنى مۇنداق: جۇڭگودا تېببىي مۇتەخەسسىسلەرنى، مۇخبىرلار ۋە سىياسىي غەيرىي قاراشتىكىلەرنى، جۇڭگو ئەمەلدارلىرىنى جازالاش، قاراشتىكىلەرگە زىيانكەشلىك قىلغان جۇڭگو ئەمەلدارلىرىنى جازالاش ھەمدە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ جۇڭگو پۇقرالىرىنى تەكشۈرۈشى يېڭى تاجسىمان ۋىرۇسنىڭ پۈتۈن دۇنياغا تارقىلىپ كېتىشىگە يار يۆلەك بولغانلىقىنى ئەيىبلەش قانۇن لايىھەسى كۆرسىتىلدى. تېكساس ئۇنىۋېرسىتېتى سىياسەت سوتسىيولوگى پروفېسسورى برەدلى تايېر مۇنداق كۆرسەتتى. ئىنگلىزچىدە يەنە تايېر دەپ ئوقۇلىدىكەن بۇ خەت، يەنى ئۇيغۇرنىڭ ئىسمىمىكىن دەپ قالماڭ ۋەتەنداشلار. برەدلى تايېر مۇنداق كۆرسەتتى: ھازىر ئەھۋال ئېنىق بولدىكى، جۇڭگونىڭ باش كۆتۈرۈشى خەلقئارا جەمئىيەتكە زىيانلىق ئېغىر ئاقىۋەتلەرنى ئېلىپ كەلدى. دۇنيا سەھىيە تەشكىلاتى كاتىپى تېدروسنىڭ قىلغانلىرى بۇنىڭ جانلىق دەلىلىدۇر. ئاساسىي جەھەتتىن ئېيتقاندا، كومپارتىيەگە ئىشەنگىلى بولمايدۇ. ئۇلار يالغان سۆزلەيدۇ، يوشۇرىدۇ، يالغان كاپالەت بېرىدۇ. پەقەتلا ۋىرۇسنىڭ ھەقىقىي قىياپىتىنى يوشۇرۇش ئۈچۈن شۇنداق قىلىدۇ. ۋىرۇس يۇقۇملۇق ۋاباغا ئايلاندى. ئادىمىگەرچىلىك ئۈچۈن سەرپ قىلىنغان ئىقتىساد چىقىمى ئۈچۈن دۇنيا غايەت زور بەدەل تۆلىدى. بەلكى يەنە دۇنيا خەلقى كومپارتىيەدىن ئىبارەت بۇ ھۆكۈمەت شەكلىنىڭ قانۇنسىز ئىكەنلىكىنى تونۇپ يەتتى. پروفېسسور تايىر، سېناتور ماركو روبىيو تونۇپ يەتتى، دېدى پروفېسسور تايىر ئەپەندى. ئەمدىلىكتە سېناتور ماركو روبىيو نېمە دېدى؟ پىرېزىدېنت ترامپنىڭ ئىتتىپاقداش دۆلەتلەر ياپونىيە، كورېيە، ياۋروپا ئىتتىپاقى دۆلەتلىرى بىلەن تېخىمۇ قويۇق ھەمكارلىشىپ، جۇڭگوغا تاقابىل تۇرۇش چاقىرىق قىلدى. يامان ئىككى لېكسىيە سۆزلىۋالدىم، ۋەتەنداش.